نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد قال الله تعالى في كلام المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما خلقت الجن والإنس إلا ليعبدون صدق الله العلي العظيم أو كما قال رسول الله صلى الله عليه وسلم بلغ عني ولو آية إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ونبينا وشفيعنا وحبيبنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وأصحابه وبارك وسلم اللهم صل على سيدنا ونبينا وشفيعنا وحبيبنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وأصحابه وبارك وسلم اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما মহান রব্বুল আলামিনের কাছে আমরা লক্ষ কোটি শুকরিয়া আদায় করি যে মহান রব আমাদেরকে বিভিন্ন ফিতনা ফাসাদ থেকে হেফাজত করে আজকের এই অনুষ্ঠানে আজকের এই মাজলিসে উপস্থিত হয়ে কথা বলার শোনার আমল করার তৌফিক দান করেছে। এই জন্য আমরা সকলে একবার মহান রবের শুকরিয়া আদায় করি আলহামদুলিল্লাহ। আমি একটা জিনিস আজকে